پوچ پیر دستگیر سوالی تو درجہ سوالی نہ خالی بچرا حسن امیر حسین پانچ نانے جو سب کو پارت سنا دستگیر پانچ نانے جو سب کو پارت کرم صلی اللہ تعالی علیہ خیر خلقہ ونور عرشہ محمد و بسم لا الہ الا اللہ محمد بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسول الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان الذي اسرى بعبده ليلا صدق الله مولانا العظيم وصدق رسول النبي الكريم الامين يا حجج پروٹ يا حجج پرن جي پچار انہیں بینی گالن کھان دار شل قادر نہ کرے کہیں کھے کی مصطفیٰ سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں محبوب جا پروانو سبنی سجن کے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ سب گر جی کرے بلند آواز سان ذکر ہی دوارا لا الہ ذکر خباد مجھے آقا جی دربار میں درود و سلام جو نظران و دل جی گہرائی سا بلند آواز سا ان عقیدے سا گنبد خضرہ میں توسا کے محبوب ڈسے تو سنانے تو توسا جو درود و سلام بدھی کرے جواب عطا فرمائے تو یہ عقیدہ نہیں تو محبوب ڈسے بھی تو سنانے بھی تو پر جواب بھی دے تو پکے گیا نہیں ہیلی کر دی ہنو نہ تو دل جی گرائی سا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ بلند آواز صلی اللہ علیہ یا
رحمة للعالمين مجھا پیارا دوستو اللہ تبارک و تعالی قرآن کریم میں ارشاد فرمایا سبحان الذي اسرى بعبده ليلا پاک ذات آئے ہوا جے پنجے بانے کی رات جے ذرے سے میں سیر کرایو سیر تدیہ جو تھین دوا سفر تدیہ جو تھین دوا پر رب پاک جی قدرتا پانجے بانے کے رات جی ذرے سے میں دنیا واران کے قبر پوے تا مجھے محبوب جو کمال آئی پاور چاہے پاک ذات آئے رب پاک پیریوں پیریوں پانجی پاکائی بیان کئی متا کو انکار کرے مجھے محبوب جی مراج جیلا رب پاک مجھا پیرا دوستو پیریوں پانجی پاکائی بیان کئی تا پاک ذات آئے ہوا جے پانجے بانے کی رات جے ذرے سے میں سیر کرائیو سیر کرائیو وارو مجھو رب سیر کرنا وارو تو اساں جو محبوب کریم کائنات جو سردار رحمت للعالمین اللہ اللہ مجھا پیرا دوستو مختصر عرض کیا مجھے محبوب کریم کائنات جے سردار رحمت للعالمین جلا جبرائیل جرائی براق آئے آئے مجھا پیرا دوستو جرائی براق آئے آئے اللہ اللہ مجھا پیرا دوستو مجھا محبوب کریم کائنات جا سردار تدیت آرامی ہن کاتھے آرامین بلند ہو سا کاتھے آرامین کہ تمہاں سا کے چوندہ ہیں تن توبن عز باللہ جبرائیل نبی جو استادہ توبن عز باللہ سب چو توبن عز باللہ توجہ رہے جبرائیل کھا روایت آتا جبرائیل فرمائے تو تا مکھے پیریوں کمر کانا ہی تا مون جو کافوری جسم چھوا میرا جواری رات خبر پئی تمو جو کافوری جسم ان جے کرے ٹھایو رب پاک ٹھایو تمو جے محبوب مصطفیٰ جے قدمن کے چمی دی جبرائیل انتظار میں آ محبوب تدے تے آرامی ہیں جبرائیل امین انتظار میں رب پاک فرماتا جبرائیل دیر چھاجے کرے عرض کین دا قربان ونیا مجھو محبوب آرامیا رب پاک فرماتا جبرائیل تو کے کافوری جسم دنوں انجے کرے تھا مجھے محبوب مصطفیٰ جے قدمن جو تریوں چھو جبرائیل استاد نہ ہے مجھے کریم جے قدم چمن واروہ مجھے محبوب مصطفیٰ جے قدم چمیا محبوب نے فرمایا تھا جبرائیل چھائے جبرائیل چھائے عرض کے قربان ونیا مجھے رب تو کے گھرائے تھو دیدار دلا مشتاقہ کریم مہربانی تھی توجہ رہے مجھے محبوب کریم کائنات جے سردار رحمت للعالمین شفاعت آر نبی صلی اللہ علیہ وسلم کڑو کھلیو وضو فرمایا ہوں سفر تیروانہ تھیا تا مجھا پیارا دوستو مجھے محبوب کریم کائنات جو سردار رحمت للعالمین شفادار نبی صلی اللہ علیہ وسلم سفر شروع کہو چھو تا گفتگو نہ تھی دیا تا خبر نہ پہن دیا جو محبوب کریم کائنات جو سردار جبرائیل سان گفتگو نہ کرنا تا تو سان کے خبر نہ پہن دیا رستے سان گزر تھیو کریم رحمت للعالمین فرمایو تا اے جبرائیل ہی کھجن جا باغا آتا ہے نا یہ باغا تا چھا جا ہی الہی کو کیڑو آ عرض کے دا قربان ونیا ہی آخری آرام گا آوان جو مدینو پاکا مجھے محبوب کریم کائنا جے سردار رحمت للعالمین برکت نفل پڑی کرے پانجے شہر جے لا برکت بھریا اللہ اللہ مجھا پیرا دوست مجھے محبوب کریم کائنا جے سردار سفر شروع کرو اللہ اللہ مجھا پیرا دوست جرہی سفر شروع کرو مجھے محبوب کریم کائنا جے سردار فرمائو محلت موسیٰ علیہ السلام کے پانجے قبر جے اندر نماز پڑھن دے ڈٹھو یہ نہ دل ٹھارے کرے وہ مجھا پیرا دوستو براک اترو تا تیزا جتے نگاہ پوے پئی اتے براک جو مجھا پیرا دوستو قدم پوے پیو اترو تا براک جی مجھا پیرا دوستو رفتارا براک براکا اللہ اللہ مجھا پیرا دوستو
دوسا بجلی وانگر تھو لے پیو او مونجا پہلا دوسا مجھے محبوب کریم کائنات دے سردار رحمت للعالمین فرمایا جدے ماں نبی ان جی محفل میں پہنچو تے مجھے کریم رحمت للعالمین فرمایا تے موسی علیہ السلام سب نبیوں سان گڈ مونجو استقبال کیو برک براکا جتھے نگاہ پئے پئی اوتے پیو قدم پوے پر موسیٰ علیہ السلام مزار دے اندر بھی حاضر تے محفل میں بھی توجہ رہے او مجھا پیارا دوست سب نبیر جو کو میثاق وارو وعدو کیو مجھا رب تو جو محبوب اچی بنے اسا پانجی نبوت چھڑے ری راس رسالت چھڑے ری راس او مجھا پیارا دوست معراج واری رات سب نبیان وہ پانجو وعدو پورو کرے مجھے محبوب مصطفیٰ جے مجھا پیارا دوست محفل میں وہی کرے پانجے محبوب مصطفیٰ کریم جے آرو پانجو شان بھی بدھائیوں پانجو مرتبہ بھی بدھائیوں پانجا انعام بھی بدھائیوں رب سا کہ ہی انعام دینا ہے رب سا کہ ہی مرتبہ دینا ہوا یہ قدر مجھا پیارا دوستو تو اسا جے محبوب دے کلموں پڑھن داؤں یہ نا دل ٹھارے کرے او مجھا پیارا دوست جرے مجھا پیارا دوستو نبی ان بیت گئی مجھے محبوب کریم کائنات دے سردار سفر مجھا پیارا دوستو شروع کرو اللہ اللہ مجھا پیارا دوستو مجھے محبوب کریم کائنات دے سردار رحمت للعالمین سفر طے کرو اللہ اللہ مجھا پیارا دوستو جبرائیل بھی گدا میکائیل بھی گدا اسرافیل بھی گدا اسرائیل بھی گدا انہاں سان گڈ 70,000 فرشتہ ہیں ستر ہزار فرشتہ جبرائیل سا ستر ہزار فرشتہ اسرائیل سا او مجھا پیارا دوستو مجھے محبوب کریم کائنات دے سردار رحمت للعالمین سا ہوئے سبا مجھا پیارا دوستو گڈا ہیں اللہ اللہ مجھا پیارا دوستو مجھے محبوب جی گفتگو ہلے تھی پئی ہلندے ہلندے مجھا پیارا دوستو ہکڑو آسمان بیو آسمان ٹیو آسمان چوتھو آسمان اللہ اللہ مجھا پیارا دوستو چوسے چوتھے آسمان تے حضرت موسی علیہ السلام چوتھے آسمان تے بھی حاضر مزار جے اندر بھی حاضر مجھا پیارا دوستو نبی جی محفل میں بھی حاضر مجھے محبوب مصطفیٰ جے سامو اچھی کرے عرض کے تسونا اوان تاہاں فرمایا ہوا مجھے عالمن میں مجھے عالمن میں مجھے بلند آواز مجھے مجھے عالمن میں اترو پاورا جترو بنی اسرائیل جے نبی میں پاورا او سونا عالم ساتھ ملائیو مان جی گفتار دسا انہیں جو علم دسا انہیں جو پاور دسا کریم رحمت للعالمین پانجے غلام جے روح کے گرائیو موسیٰ علیہ السلام انہیں کو پوچھو تو جو نالو چاہے چے دا محمد بن غزالی موسیٰ علیہ السلام جلالی ہو عرض مجھا پیرا دوسو جلال میں اچھی کر جی اے غزالی ماں تو کو تجھے پی ایندہ دے جو نالو تکو نہ پوچھو ماں تکو کو تجھو نالو پوچھو مجھا پیرا دوسو حرم سردار علی شاہ عرض کرے مجھے محبوب مصطفیٰ جے غلام عرض کیو او اللہ جا نبی تو غیب دانا تو گے خبرا ماں کیرا مجھو ابو کیرا مجھو ڈاڑو کیرا ماں تو کو سوال تو کیا مکھے تو جواب دے وما تلک بیمین کیا موسیٰ اے موسیٰ جنے رب تو کھو پوچھو چھا رب کے خبر کو نہ ہوئی چھا تو پیو بتائیس مجھے ہتھ میں لٹھا انہیں سا ٹیک بھی نہیں دعا انہیں سا ورن جا پن بھی چھانی دعا مجھو بکریو کھائیں دیو ہن چھا رب کے خبر کو نہ ہوئی چھا تو پیو بتائیں چھا رب کے خبر کو نہ ہوئی چھا اللہ اللہ مجھا پیارا دوستو جنے موسیٰ سنا تو غیب دان نبی تو کے خبر اللہ کے خبر ہوئی تو گفتگو بتائیں جلا رب پاک جی دربار میں عرض کیوں تو نبی تو سا بتائیں جلا مو بھی گفتگو کے بتائے کرے پانچے اب بھی نہیں دادے جو نالو تو کے بتائے یا گفتگو چوتھے آسمان تے کئی آسمان دے چوتھے آسمان دے گفتگو اللہ اللہ مجھا پیارا دوستو جرہیں جو مجھے محبوب کریم کائنات دے سردار رحمت للعالمین شفادار نبی صلی اللہ علیہ وسلم آسو مبارک کھڑی کرے امام غزالی رحمت اللہ علیہ جے سینے تے رکھی کرے اے غزالی ادب جو مقام تاری
صحیح گواہ امام غزالی رحمت اللہ علیہ جڑے نہ دنیا تے آیو تا کو مجا پیرا تو حسین مبارک وارو نشان موجود ہو توجہ رہے مجا پیرا دوست محبوب کریم کائنات دے سردار رحمت للعالمین سفر سے مجا پیرا دوستو شروع کیو اللہ اللہ مجا پیرا دوستو جبرائیل امین مجا پیرا دوستو بھی رک جی ویو براق بھی اللہ اکبر سدرۃ المنتہی محبوب کریم کائنات دے سردار فرمایا او جبرائیل جی مجا محبوب حلیا تا ہلاو ارد کے تے قربان ونجا جی وار برابر بھی اگتے وتھنم رب دے نور جی تجلی سا سڑی کرے خاک تھی ویندم اللہ اللہ مجا پیرا دوست جبرائیل امین جو ای چون مجھے محبوب کریم کائنات دے سردار رحمت للعالمین جو چمبی کھا وٹھن یہ جو سٹ دئی کرے قدم کھڑی کرے واپس قدم رکھیو جبرائیل ارد کیو او مجا محبوب کریم پارت تھئی پارت تھئی کریم جو پیر واپس او جبرائیل بدھا تا سہی ہیک مجو قدم کترو جبرائیل امین ار کے مجا محبوب یو اوان جو ہکڑو قدم 70,000 سال جترو سواری تیز میں تیز سواری 70,000 سال ڈوڑے مجا محبوب تجو یہ ہکڑو قدم او جبرائیل جی مجا محبوب یاد کر تو مجھے ڈارے حضرت ابراہیم علیہ السلام کے چیو مجھے پہنچا ہوتے آ نہ جتے کو نبی پوتو آ نہ فرشتو پوتو آ تو مجھے ڈارے کے چیو ہو تو اے ابراہیم سنا جے مدد نہ تو وٹھے تہانے رب جے لا پیغام دے یا تھے مجھے پہنچا ہوتے نہ نبی پوتو آ نہ فرشتو کو پوتو آ ہانے مکے پانچے رب جلا کو پیغام دے تا کھڑی بنا اللہ اکبر تو مجھے نہ دیکھے چاہے ہو جبرائیل ہارے ماں محبوب دکھے تو چواں تا مکھے تو کو پیغام دے تا ماں پانچے رب دے تجھے پیغام کھڑی بنا تجھے لاکاشے وٹھی اچھا اعلان مجھا پیرا دوستو توجہ رہے جبرائیل امین عرض کیو تا قربان بنا مکھے بیو کچھ نہ کبے عرض یو آ تا مجھا محبوب تجھے گنہگار امت ہو جے قیامت جو دہاڑو پلس رات جو ٹائم ہو جائے دہاڑو قیامت جو تجھی گناہگار امت پلس رات جو ٹائم ہو جائے مجا محبوب تجھی امت جا قدم ہو جائے جبرائیل جا پر ہو جائے یہ نہ دل ٹھارے کرے جبرائیل جا پر رہو جن مجا پیرا دوست جبرائیل بھی رکھ جیو رف رف مجا پیرا دوست پیش کرو رف رف بھی پانجی جائے تے رکھ جیو اللہ اللہ مجا پیرا دوست جنے جو مجھے رف رف پانجی جائے تے رکھے مجا پیرا دوست ماشو کی صورت میں کوئی روح پیش کرو ویو مجھے محبوب کریم کائنات دے سردار دسن دے مجا پیرا دوست جیے جو نے ماشو کی صورت گردن جھکائی مجھے محبوب کریم کائنات دے سردار رحمت للعالمین بھئی قدم پاک رکھیا ان روح پرواز کئی ہلندے ہلندے کعب قوسین او ادنا دے مقام دے پہنچا یہ نہ رات متھے کھڑی بھیج دے سگرے جا یہ نہ دل ٹھارے کرے مجھے محبوب کریم کائنات دے سردار رحمت للعالمین شفادار نبی صلی اللہ علیہ وسلم ہکڑے کے پیرن کا مٹھی کرے متھے تے ڈھکیل ڈٹھائیں دل میں دکھ جو اظہار کیوں رب پاک فرماتا مجھا محبوب دکھ نہ کر ان شخص مجھے 70 سال عبادت کیا گھڑا سال ایمو رب کا دعا بری تھے مجا رب مکھے پیرن کھا وٹھی کرے متھے تے دھکے چھن رب پاک فرمایا تو ماں انہ جے کرے پیرن کھا وٹھی کرے متھے تے دھکے چھن جو انہ جو نالو آئے اویس کرنی انہ نالو چھائے مطنہ کو تمہاں کے سبانے چوئے یہ رہنے اعلیٰ مقامتے کیا جے اویس کرنی پہنچی سکے تھو تب وہ سردار علی شاہ چوئے پیرن جو پیر دستگیر پہنچی سکے محبوبا نے فرمایا تھا مکہ جنت گھمائی وئی
एक औरत जो आवाज कुरान पाक जे पढ़ण जो अचे पियो मु उन के आवाज सुना दो त अबू तला जी घर वाली कुरान पाक जन्नत में पढ़े सुभान अल्लाह सरदार अली यार दे करे जन्नत में अबू तला जी घर वाली पहुंची सके थी त पो पीरन जो पीर दस्तगीर भी ने आला मकाम ते सुल्तान बाऊ रहमत किताब नूर हुदा में लिखो केतरनी किताबन में रिवायत या अचे थी पई त मुझे मुहियद्दीन अब्दुल कादर जीलानी गर्दन झुकाई मुझे महबूब करीम कायना जे सरदार कदम रख्या त परवाज क्यों काब कौसैन औ अदना महबूब करीम कायना जे सरदार रहमत लिल आलमीन शफादार नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दिल ठारे जो सुभान अल्लाह तआला सुभान حضرت موسیٰ علیہ السلام دیدار کے لا عرض کرے تے اے موسیٰ نہ دسی سکن دے سبحان اللہ اے موسیٰ اے اللہ دا نبی نہ دسی سکن دے قربان ونجا پاجے رحمت للعالمین شفادار نبی صلی اللہ علیہ وسلم تا موسیٰ اللہ جو نبی آ نہ دسی سکدے پر رب پاک محبوب مصطفی جے صدقے پانجے محبوب مصطفی جے کامل ولی جے متھا 70,000 جو پانجے نور جی روشنی تھی وجے تو وہ اکھ بھی نتا چھبن سبحان اللہ توجہ رہے مجھے محبوب کریم کائنات جے سردار رحمت للعالمین رب جے دیدار میں مجھے مؤیدین عبد القادر جیلانی بھی فرمایا تھا ماں بھی پانچ رب جو دیدار کیو توجہ رہے تو مجھے مؤیدین عبد القادر جیلانی مجھے محبوب کریم کائنات کے سردار رحمت للعالمین فرمایا تو مجھا رب ہی معشوق کی صورت میں روح کیرا جو کوئی نہ کہ دسن سا منجو اکھڑی بھی ٹھرن تھیو دل کے بھی تھتھار دی پہنچے رب پاک فرمایا تا مجھا محبوب تو جی عالم ہے حسنی حسینی حیدر اقرار شیر خدا جو شہزادو آ مجھو بھی محبوب آ تو جو بھی محبوب آ مجھو بھی محبوب آ تو جو بھی محبوب آ رب تو چوے مجھا محبوب آ مجھو بھی محبوب آ رب چوے مجھا محبوب تو جو بھی محبوب آ رب پاک چوے مجھا محبوب تو جو محبوب تو جی آلما اے مجھا محبوب مبارک دیس ان تجھے آدھو کردن جھکائی آنے مو رب جے حکمسا اعلان کردو قدمی حاضی علا رقبت کل ولی اللہ مجھے محبوب کریم کائنات جے سردار فرمایو اے مہیدین عبدالقادر ہیدیا مبارک تھی تو مجھو دیدار کہوا مجھے آدھو گردن جھکائی حلیا تو کہ مرید بھی کیا خلافت نبی یہ نہ ہتھ متھے کھڑی کرے مرید بھی کیا خلافت ابیریا ہنے تو کہ مبارک رب جے حکم سا اعلان کر دے قدمی حاضی علا رقبت کل ولی اللہ ہر ولی جی گردن تے سردار علی شاہ عرض کرے تا مجھے محبوب مصطفیٰ جی نبوت کیس تئیں
ठाती दुनिया का वठी करे तब गौस आजम जी भी विलायत ठाती दुनिया का वठी करे नबियन के नबूवत मुझे महबूब मुस्तफा जे करे वलियन के विलायत मुझे मोहिउद्दीन अब्दुल कादर जीलानी जे करे मुझे मोहिउद्दीन अब्दुल कादर जीलानी के मुझे रब पाक फरमाता ऐलान करे रब जे हुकुम सा हर वलिया जी गर्दन ते कदम मुझे मोहिउद्दीन अब्दुल कादर जीलानी के मुझे मदीने वाले साईं मुबारक दी दी मुबारक दे रब जे हुकुम सा ऐलान करे मुझे महबूब करीम कायना जे सरदार मुक्तसिर रब जो दीदार करे वापस जने मोटिया मूसा अलैहि सलाम मुझे महबूब छा मिली केड़ो इनाम मिली असा नबियन के त इनाम मिलया पर रब जे दीदार में जो बैठे तो मुझे महबूब तो के छा मिलो महबूब फरमाए तो मुके निमाद मिली या सुभान अल्लाह जो को नबी के नथो वने नबी जे पावर के नथो वने चेस रब रब पाक 50 वक्त निमाद देनी है वो पढ़ 50 वक्त सुभान अल्लाह मुझे महबूब के पावर आए मूसा अलैहि सलाम अर्ज कियो सर तो मुझे महबूब केर पढ़न मेहरबानी करे आने मुते थोरो करे मोटी वज तवज्जो है इने महबूब मुस्तफा जे मेराज वारो किस्सो मुजो मोहिउद्दीन अब्दुल कादर जीलानी पांजे मेंबर ते वेही बयान करे रहयो इने ना इने दिल ठारे करे मेंबर ते वेही करे मुझे मोहिउद्दीन अब्दुल कादर जीलानी सुभान अल्लज़ी असरा बि अब्दी लैला पाक ज़ात आए हुआ जे पंजे पाने के रात जे सर्रे से में सैर करायो मुझे मोहिउद्दीन अब्दुल कादर जीलानी पांजे मेंबर ते वेही करे पांजे नाने रसूल अल्लाह जे मुझा प्यारा दोस्त मिराज वारो किसो बयान कयो मुझे महबूब सुभानी कुतबे रबानी फरमायो जने मुझे महबूब करीम कायनात जो सरदार रहमत लिल आलमीन काब कौसैन औ अदना जे मकाम ते पोता रब जो दीदार कयो 18 साल गुजरी वयो रब जे दीदार में मुझे मोहिउद्दीन अब्दुल कादर जीलानी पांजे मेंबर ते खिताब फरमाए रहा हा उन जे पाड़े का रस्ते में किरास कंदे एकड़े यहूदी मुजा प्यारा दोस्त पांजे दोस्त सर टोक ठठोल में वेही करे उन दोस्त के मुजा प्यारा दोस्त टूटणी करे चवे तो बुद्ध सदाए मुसलमानन जो पीर थो वरी चवे तो रात जो जरो एसो वरी 18 साल रात जो जरो इस 18 साल किया थी सगंदो इस मुसलमानन जो पीर अल्लाह अकबर मुजा प्यारा दोस्त इया चई करे रस्ते में मुजा प्यारा दोस्त मछी वारो बीठो आ उन को मछी वठी करे घर में खणी तो अचे घर वारी के चवे तो है मछी जल्दी कर तैयार कर मुखे तेल में डबीरे बोछण बीरे कपड़ा बीरे गडन त चढ़ी करे दरिया दे तर जला रवानो थयो आ घर वारी के मछी रही करे रवानो जिया जो थयो मुजा प्यारा दोस्त मुजा प्यारा दोस्त तेल में ठणी करे तर जे ला मुजा प्यारा दोस्त पोछण बदी करे जड़े जो पानी में लही टुबी हण तो वयो मथे मुंह जो खणे फैशन मटबो वयो फैशन मटबो वयो अल्लाह अकबर मुजा प्यारा दोस्त जड़े जो फैशन मटबो वयो हेरो मुजा प्यारा दोस्त एको नौजवान मुजा प्यारा दोस्त फकीर तबे जो सादो मानो मुजा प्यारा दोस्त घोड़े सवार